فرمائے تریجھا پچھو، سئیں تہاں ذات دے کون؟ ہاں سئیں، ذات دا پچھݨ ضروری ہے۔ فرمائے ذات پچھ گھنی مہمان دی، متاں پیڑھی ہووے عرب والے سلطان دی۔ اڄ ڳالھ ہے، لوگ آہدن میاں کوئی ذات زمات دا مسئلہ کائنی، بس عمل کرو، عملیں دے طرفوں چھٹکارا ہے۔ علامہ جامی رحمت اللہ علیہ میݙے سوہݨے نبی سئیں دی حدیث نقل کی۔ آپ فرمیندن، اکرموا اولادی صالحین للہ و طالحین لی۔ حضور فرمیندن، میݙے غلامو، میݙی اولاد دی عزت کراہے، وے جیڑھے چنڳے ہوون رب ولوں سنڄاݨاہے، جیڑھے ماڑے ہوون میں محمد دا منہ چا ݙکھاہے۔ مسلمانو، علامہ شامی رحمت اللہ علیہ فتاویٰ شامی دے اندر ہک واقعہ لکھے۔ آپ فرمیندن، وے مارکا، بغداد دے وچ چھی یار ہن، جیڑھے صلاح کر تے حج تے تھئے تیار ہن۔ دعا کر تیکوں میکوں ایجھے سڄݨ مل پوون جیڑھے آکھن، حاجی صاحب، اللہ ڈھڳ ݙتی، ہݨ تاں سوہݨے نبی دا مدینہ ݙیکھ۔ فرمائے چیہائی دے چیہائی صلاح کیتی نے، یار مدت تھی ڳئی ہے، کمیندے کمیندے، یار ڄلوں ہا، مکہ ݙیکھسوں، مدینہ ݙیکھسوں، ہاں ٹھریسوں، ڄلوں نا یار حج کر۔ انہاں آکھیا، یار ایویں ڄلوں تے ایویں ول آؤں، حاجی تاں ہر کوئی سݙیسے، ارکان پورے نہ تھئے تاں رب ثواب تاں کائنا ݙیسے، یار آپاں تاں اݨ پڑھے سے۔ تے انہاں آکھیا، ول کیویں کروں؟ آکھے، اپݨا ہمسایہ حاجی عبدالسلام، اے چھی حج پڑھی کھڑے، آپاں رل مل تے پیسے چا بھروں، اونکوں گھدی ڄلوں، چلو 2-4 روپے لڳسن، حج والا ثواب تاں مل پوسے۔ علامہ شامی فرمیندن، جݙاں اوں کنے ڳن، او تاں نبی دا عاشق ہا۔ اوں آکھے، وے دیوانے، توں ہاں جو آہدو اساں رقماں بھریندوں، وے مدینے ویساں تے میں، زمزم پیساں تے میں، مدنی دا مہمان ڄل تھیساں تے میں، تہاݙے اتے کہیں چٹی، ساری رقم میں آپوں بھریساں، نوکری تہاں بھراویں دی نبھیسی۔ سارے خوش تھی دعائیں ݙیوݨ پئے ڳن، سئیں مہربانی کر، اساکوں کوئی دین دے مسئلے ݙس، اساں تاں بالکل اݨ پڑھ ہوں۔ حاجی صاحب آہدے، یار، ٻئے مسئلے تاں تہاکوں رستے وچ ݙسیساں، بس میݙا ہک مسئلہ یاد رکھاہے، وے حج چک ونڄوے تاں چکاہے، پر سنگتی کوں رول تے نہ ونڄاہے۔ سارے خوش تھی دعائیں ݙیوݨ پئے ڳن، سئیں تہاں وی اسٹیشن تے، اساں وی اسٹیشن تے۔ حاجی صاحب جو گھر ڳئے، آہدے بختیں والی، ول حج دا موسم آ ڳئے، دل کریندے ول مدینہ ݙیکھوں۔ او وی نبی دی عاشقہ ہئی، آہدی سئیاں کئی واری ڳئے سے، کئی واری ولئے سے، پر میݙا دل آہدے ہݨ آپاں ایہو رقبہ ویچی وٹائی۔ سئیں زمین ویچی وٹائی ڄلوں، مکان تے سامان ویچی وٹائی ڄلوں، ڳل وچ کفن پا، مدنی دے در تے مرݨ دی امید بچائی ڄلوں۔ آہدے جے میں کنوں پچھدی، میݙا دل وی کریندے، مولا کوئی بݨائے سانگ، مدینے ݙو ونڄیجے، در پاک محمد دے مریجے نہ ولیجے۔ فرمائے سامان وک ڳل، مکان وک ڳل، خرچی نہ بھرین دنیا دیاں، جݙاں ٻچے کوں رلا پیسے چا تے ٹریے۔ مسلمانو، ہک وستی کنوں جو لنگھے، ہک علاقے کنوں گزر تھئے، ݙیکھے تاں ہک گھر دی حویلی پراݨی، ہک بی بی ٻیٹھی ہے، پھٹے برقعے والی، انہاں کوں ویندا ݙیکھ سݙ مار تے آہدی ہے، یا عازم الحرمین، او مدنی دے حرم ونڄݨ آلے، میں دردوں دا درد بھریا سنیہا وی چا تے ونڄو۔ گھر والی کوں آہدے، بختیں والی، آکھے، سوہݨا، میں عورت تھیوم، کوئی ڳالھ سمجھاں نہ سمجھاں، توں مرد ہیں سئیں، توں نیڑے تھی۔ رو تے آہدے، میں ݙرداں متاں اوں قبیلے دی مئی ہووے، جیندے سر تے چادر تطہیر دی آئی ہووے، متاں بی بی زہرا دی ڄئی ہووے۔ میں نیڑے نی تھیندا، توں ونڄ نیڑے تھی۔ مسلمانو، جݙاں بی بی ڳئی ہے، آہدی ہے، ٻڈھڑی اماں کیا آہدی ہیں؟ آہدی ہے، میݙی ٻچی، میݙا ٻیا سنیہا تاں کائنی، بس ہکو عرض ہے، جیڑھے ویلے حج مکے جو، جݙاں میݙے نانے محمد دے روضے تے ونڄے جو، میں دردوں دا درد بھریا سنیہا میݙے نانے محمد کوں ونڄ ݙیوے۔ آکھا ہے، یا رسول اللہ، مسکینی رنگ چھکئی ٻیٹھیاں، چھی دھیریں قریب بلوغ ٻلہائی ٻیٹھیاں، میں کنے ایہو برقع ہے جیڑھا خود پئی ٻیٹھیاں۔ میݙا کریما، میں کنے طاقت کائنی دھیاں دے کھواوݨ دی، فرصت کائنی انہیں دے پرناوݨ دی، میکوں آس ہے تے محمد من بھاوݨ۔ مسلمانو، جݙاں حاجی عبدالسلام سݨیے، ڈھٹھے تے زمین تے پھڑکدا پئے، آہدے نبی دی ٻچی ہووے، سید زادی سچی ہووے، اتنی صدمے دی ماری، کھاوݨ دے پیسے وی کائنی۔ گھر والی آہدی ہے، حاجیا، ایویں سکھݨا رووݨ سوکھا ہے، وے جند حضور دے ٻچیں تے گھولݨ اوکھا ہے۔ سݨ تاں گھدی، ہووے نبی دی ٻچی، اتنی صدمے دی ماری، ݙے ݙو چار ٻک خیرات دے، رب ڈھڳ ݙتی ای۔ آہدے سڑی زبان او خیرات ݙیویندی ہے سوالی کوں، میݙی اکھ پئی ݙیہدی ہے کملی کالی کوں، او میں خیرات ݙیواں کونین دے والی کوں۔ آہدی ہے، میݙا سوہݨا، جے اتنی دل ٻدھی کھڑیں، ول ساری مݙی ادھی ادھ چا کر، ادھل نال ٻچے کوں حج پڑھوائی آ، ادھل لیکھے نبی دی ٻچی دے لئی آ۔ آہدے توں سچ آہدی ہیں، لیکن ادھل ہوں کوں ݙیویندی ہے جیڑھا بھائیوال ہووے، اونکوں ادھل نی ݙیویندی، جیڑھا خدائی دا لجپال ہو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ نبی سوہݨے دے رڄے ہوئے، جے اگر محبت نال سݨو تاں 2، 4 منٹ دی ڳالھ ہے، پوری چا کروں، نہ تاں میکوں حکم ایویں تھیا ہا جو سئیں گھنٹہ خطاب کرے جو ادھ گھنٹہ تھی ڳئے، جے سبحان اللہ زور دا آکھو تاں ایہا ڳالھ پوری پوری اچا سے۔ حضور کریم دے رڄے ہوئے اے بزرگ جو ٻیٹھن تے عاشق رسول ہن، انہیں دی دعا لڳ پئی تاں خدا دی قسم، ایتھی ٻیڑا پار ہوسے، اوتھی ٻیڑا پار ہوسے۔ میݙے آقا کریم دے رڄے ہوئے، اللہ کرے جو توں میں وی نبی دی آل دا ادب کرݨ سکھ پووں۔ لیکن اے واقعہ جو ہے، ایندے وچوں سبق ہی سکھیں جو یار اوں جو ادب کیتا ہا، ملیا کیا ہے؟ گھر والی آہدی ہے، سئیاں، اساکوں جو حج نوی پڑھویندا، ول کیا ارادے ہن؟ آہدے بختیں والی، اگر میݙے آکھے تے صبر کر سڳیں، ول میں ایہا ساری مݙی نبی دی ٻچی کوں ݙیساں، تہاکوں حج میں کائنا پڑھویساں۔ میݙے کیتے لکھ حج ہک پاسے، نبی دی دھی دا کاج ہک پاسے۔ علامہ شامی فرمیندن جو سارے رقبے تاں ویچی کھڑا ہا۔ فرمائنے سارے پیسے ونڄ تے سید زادی کوں ݙیندے، ٻچیں کوں سوہرے گھر ٹکیندے، خود تغاری ودا چیندے۔ او چھی یار ٻیٹھے ٻیٹھے ترائے ݙیہاڑے آکھن، یار اوکوں تاں کمی کائنا ہئی، مہربانی کرے ہا تاں کرے ہا۔ ڄلو وے، اللہ کریسے کوئی مل ویسی۔ علامہ شامی فرمیندن، چھہیں دے چھہیں اللہ انہیں کوں مکہ نصیب کیتے، اللہ مدینہ وی نصیب کیتے۔ جݙاں حج مکا تے جدے آ ٻیٹھن، انہیں وچوں ہک ٻول پئے، آہدے حاجیو، یار آپاں حج تاں بے شک مکائی ڄلدوں، لیکن وفا کوں داغ لئی۔ بس او کیویں؟ آکھے یاد ہن وے حاجی عبدالسلام دے لفظ، آکھیس مارکا حج چک ونڄے تاں چکا ہے، سنگتی کوں رول تے نہ ونڄاہے۔ آپاں ترے ݙیہاڑے اسٹیشن تے ٻیٹھے ریہوں، کوئی بندہ پٹ تے پتہ تاں کروں ہا چاہوں۔ یار آپاں غلطی کر ٻیٹھوں، او شودا دھکے جھلیندا جھلیندا انت مکے پڄ ڳئے۔ او کتھ ݙٹھی؟ آکھے خدا دی قسم، آب زمزم دے کھوہ تے ݙٹھم، خود وی ہا، ٻچے وی ہانس، موکے کھڑا چھکیندا ہا، اپݨے ٻچے کوں کھڑا پلیندا ہا۔ میں ݙٹھم تے بھنا، آکھیم بھاکل پاواں، رٹھا یار مناواں۔ 10 بندے اڳوں آئن، ول نظراں اچ نی آیا۔ آہدے ول جیڑھے ویلے میں ٻیا اٹھی کھڑے، آہدے یار شکی تاں میں وی تھیا وداں۔ ریاض الجنہ اچ نفلی پڑھدا، اساں وی اوکوں ݙٹھے۔ ٻیا اٹھی کھڑے، آہدے یار سرکار دے روضے مبارک دی ڄالی کنوں درود و سلام پڑھدا، اساں وی اوکوں ݙٹھے۔ انہیں آکھے یار آپاں غلطی کر ٻیٹھوں، ہݨ ڄلو بغداد، جے تئیں رٹھا یار مناوݨا کائنی، آپاں وچوں کہیں وی گھر وچ قدم پاوݨا کائنی۔ علامہ شامی فرمیندن، چھہیں دے چھہیں بغداد اچ ودے پچھدن، مارکا منت لو ہا، اساں کوں حاجی عبدالسلام دا گھر تاں ݙساؤ ہا۔ انہاں آکھے سئیں نواں حاجی پچھدو یا پراݨا؟ انہاں آکھے ہیل سال آلا۔ آکھے ہیل سال آلا حجوں مجوں کنوں فارغ ہے۔ وے کیوں میاں؟ آکھے خدا دی پکڑ استغاری ودا چے۔ عاشقو ایمان نال آکھو، اتھاں رواج تاں کائنی، جیڑھا شودا ٻچڑوال ہووے، جیندا اوکھا حال ہووے، آکھے سئیں کہ ایندے اتے خدا دی پکڑ ہے، تے جیں کنے حلال دی تے بھاویں حرام دی ڈھڳ ہووے، آکھے سئیں خدا دی رحمت ایندے اتے۔ نہ وے نہ مسلمانا، آپاں مسلمانیں کوں چھکدی اے، حرام خور دی تعریف نہ کروں، حلال خور دی تعریف کروں۔ مسلمانو، حضور فرمیندن، کہیں دی غربت کوں ݙیکھ تے طنز نہ کریں۔ بعض ایجھے وی مسکین ہوندن جیندے اتے راضی رب العالمین۔ انہاں آکھے سئیں کوڑی جو نہ، نواں تے بھاویں پراݨا حاجی اساں کوں ݙکھاؤ تاں سہی۔ فرمائنے جیڑھے ویلے آئن سݙ ماریے نے، اوہو دا اوہو حاجی عبدالسلام، چھہیں دے چھہیں قدمیں ونڈ ٹھل، حاجی دا شیخ مدنی دا، جݙاں ݙٹھنس عربی جبے، عربی رومالے، مصطفیٰ کریم دے رنگ نرالے، اوندیاں تاں دھاڑیں نکل ڳئن۔ آہدے حاجیو، او میں تہاݙے قدم چماں یا تہاں چمدو؟ رو تے آہدن سئیاں رنج نہ تھی، ݙکھا تھئیں بھاویں سکھا تھئیں، جیویں ساکوں رب حج نصیب کیتے، جیویں تیکوں نصیب کیتے۔ حاجی رووݨ کھڑ ڳیا تے یار ہیل تاں رب میکوں سݙایا کائنی، اے نوکر نبی دا آیا کائنی۔ لوک کٹھے تھی ڳئن، اوئے حاجیو، چنڳا حج پڑھیے وے، وے کوڑ دیاں ڳنڈھڑیاں سر تے رکھی آئے۔ اوئے تغاری ودا چیندا ہا یا حج تے ہا؟ فرمائنے روندن آہدن، اللہ پتہ کیہاں قصور تھئے، عجیب کوڑے ہل ڳئے سے۔ سئیں اساں تاں ݙیکھ تے پئے۔ علامہ شامی فرمیندن، چھہیں دے چھہیں حاجی عبدالسلام کنے ٹک پئن، لیکن ادھ رات تھی ڳئی ہے، نہ روندے روندے انہیں کوں آرام ہے، نہ روندے روندے حاجی عبدالسلام کوں قرار۔ فرمائنے جݙاں ادھ رات تھئی ہے، حاجی عبدالسلام کوں نندر آئی ہے، خواب دے وچ مٹھے محمد زیارت کرائی ہے۔ فرمائنے حاجیا، تیں میݙے پردیسیں دی دل کیوں ݙکھائی ہے؟ آہدے قبلہ میں دل ݙکھائی ہے یا اوہے زوراوری کیتی کھڑے؟ فرمائنے توں بھلدیں، توں بھلدیں۔ حضور دے رنگے ہوئے، جݙاں حضور آکھدے ون جو تیݙے ذمے ہے، کہیں دی جرات ہے جو ول کے لفظ لاوے؟ آہدے میݙا کریما، بے شک میݙے ذمے ہے، لیکن کجھ وضاحت تاں کرو۔ فرمائنے یاد کر حاجیا، او جݙاں ساری مݙی تئیں میݙی دھی تے لٹوائی اے، ایہا ادا میݙے رب کوں پسند آئی اے۔ رب تیݙی شکل دا فرشتہ بݨائی ٻیٹھے، قیامت تئیں تیݙے واروں حج کرݨ دے ذمے لئی ٻیٹھے۔ قیامت تاݨی او حج کریندا رہسے، تیݙے حق وچ رب ثواب لکھیندا رہسے۔ او حاجیا، لکھ حج تے آوݨ ہک پاسے، میݙی شان کوں سنڄاݨ تے گھر لٹواوݨ ہک پاسے۔ حضور کریم دے رنگے ہوئے، فرمائنے سنڄاݨی مدنی دے خاندان کوں، ذات پچھ گھنی مہمان توں۔ لیکن مسلمانو، اڄݨ ترائے سوال تھن تے وقت ڈھیر سارا تھی ڳئے، تے ول اڳلے سوال ہی ݙسوں تے جواب ہی ݙسوں، will time زیادہ تھی ویسے۔ الحمدللہ، عاشق رسول آپ ہی سٹیج دے اتے جلوہ گر تھی ڳئن۔ حضور۔